Bonjour mes amis. J'ai des... Attendez, bonjour mes amis, ما نشوفش والو يا اخي الطافي ديالي. Bonjour mes amis. هذا نهار شباب. On va faire une autre vidéo نقصروا برك بي ندوزو الوقت وان شاء الله نباسها ان بون مومون اونسومبل. يعني الفاتشة تاعي مازلنا لا ما نشوفوش. Bonjour mes amis. Voilà, notre jour c'est le même coin. Quoique le 30, c'est une très belle journée. Il y a moins de vent. La semaine elle est faite, il y avait un peu de vent le jour. اليوم ما كان والو. نديرو une vidéo. Et avant ma vidéo, je voudrais expliquer quelque chose. أنا ندير لي فيديو باش نقصر، فهمت؟ وباش نمد لارا ديالي. جوغي ايمي الناس اللي يشوفوا صحابي ولا الناس دي جون يشوفوا يمدوا لارا باش هكذاك نقصروا. انا ما جيتش باش نجي نمبوزي مي بونسي ولا ما فيو على الناس ولا غير النظره ديالي كيفاه. باسكو انا شوي دو جور اللي يحب القصره، نحب نقصر، نحب نمد لارا. ما راهوش ريسبكت لوبينيون دي جون، توا ils sont pas obligés d'être معايا. كيسيون دوبينيون باهي. كاين حوايج واحد اخرين وين كيما نقولوا نعرفش المو en français نامي نعرفو en anglais. فاكت الواقع ما كاش، الحق يبان. غلط ماكش غلط مي كيسيون دوبينيون. واش تحب؟ موا جو با تدير لا تحب الخضر، واش تحب الخضر، واش تحب نقول؟ تحب الياس ما تحب الياس ما بلاك ربي تحب. إيبا نقعد معها. انا نحب ولوديا بس با دير انت غلط. نو انت عندك الحق وانا عندي الحق، فهمت؟ سي من هذا النظرة بي ملي كبرت شوية وراني اون انجلتير تعلمت حوايج اللي الآراء تاع الناس لي اوسي فاليد كو لو ميان، ماشي غير انايا. الوغ تسمى كي ندير فيديو والله سا مفي تري بليزير كو الناس يقولوا لي بلي طون اوبينيون اي با كوم سا نوتر اوبينيون كوم سا، فهمت؟ دونك كاين حوايج وين نقدر نكون غلط اون توت سانسيريتي. عن بالي عندي الحق وانا غلط، جاكسب با دو بروبليم كاع يديك. اي با لو سوجي دو جور. Sujet du jour, j'en ai deux. Le premier, dernièrement, نشوف بلي بزاف من فيسبوك sur le mur هذاك الناس يخفيخ يقولك يجونا ناس صالحين ويخدموا الدولة. ما كاين، فهمتي؟ يعملوا الدولة en Algérie ce sera bien ou il faut des hommes capables, des hommes compétents. Non. Là, mon opinion il diffère complètement. Parce que Nadjabli Rabbi, c'est pas l'Ibad. C'est pas des gens qui vont faire de l'Algérie. Si, des gens honnêtes, oui. Mais lazimna qawanin. Et des gens qui تبقوا القوانين. Des gens intègres qui تبقوا القوانين. Je veux pas dépendre d'un bonhomme. Et notre صباح مرته ما دارتلوش القهوة يجي يطرطر عليا يكسر لي راسي، يروح فاكونس يجي صاحبه ما لا قوانين بيناتنا، فهمت؟ انا نعرف وين راني، نعرف واش الواجبات ديالي، نعرف واش نحقي، هو يعرف واش القوانين ويعرف الواجبات ونتفاهموا. ما نحبش بابا يتخلى ميرسي دو كالكان هو يفهم فهمت وانا نفهم فهمتي. قوانين بيناتنا كي نروح نقصدو نعرف واش حقي ونعرف مي زوبليغاسيون، فهمت؟ سينون باش هو يجي يزعق الرجال عادي. ما كاش منها، ما كاش دولة تخدمت هكذا، كاش في العالم كاع يديك، في العالم كاع يديك. جو راكونتي اون هيستوار. نخدم دون دي سيرفيس سوسيو اي بي او ديبي نتلاقى مع الجزائرية او هذاك يكرهونا، نقول لهم نو ما يكرهكش. سي بوسيبل ا تيتر بيرسونيل ما يحبكش، مي بو ريان تو فير كون تعرف القانون.
فهمت؟ تعرف القانون هو ما يقدر يدير لك والو. ما فهم القانون كي يهضر معاك ويتمونك دو ريسبي، كاين حوايج والله ما يقعد في بلاصتو. فهمت؟ بينه وبينك كاين قانون، حقك ماشي هو يمدهولك، قانون يمدهولك. بيرسون كي تو دون، بيرسون. نون انجلتير ما كاش اللي يمد الواحد، القانون يمدلك. قانون. راحت لي هاد الموسيقى تاع واسمو. دوك نجيبوها نحبسو نغوبخون ابخي. اوكي allez à tout à l'heure. طاح لي الماسك ديالي وجدت السور، نعاود نولي سور ميتراس. في هاد الوقت شكون راح يرفد الماسك تاع واحد؟ الله وتحط واش ويطيح لك واش كمان يطيح لك واش يطيح لك واحد ما يرفدو. كاع الناس خايفه مسخره بيا، جيتي سور واحد ما يرفدو. انفا نقصروا على لوبينيون والسوجي. جو مغابيل واش الناس بزاف يقول لك باللي يزعق شغل زعيم يجي ويفون. عندنا هذيك واحد العقليه في البلد، زعق الرجال والدنيا. نو فو قوانين بيناتنا. مي كيس كيفو يفو دي جون انتيغر باش يطبقوهم. فهمت؟ باش يطبقوهم يفو ان سيستيم سوسيال جوستيس تري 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 انتيغر. ولو راس بالله خير كاع يتبع. الو طيح في هادي الزعيم والدنيا وتخاف منه ويجي يدير الدرع، عاود طيح في ديكتاتور واحد اخر. ميم سي كومونس بيان تعاود طيح فيه ان ديكتاتور باغي كيما زمان. باسكو العبد لي كوم سا يولي يامن بلي غير هو. فهمت؟ كي يكونوا قوانين انت تعرف تي دوفوار، فهمت؟ وتي دو زوبليغاسيون، وتعرف واش حقك. بيرسون نو تلي زونيف. فهمت؟ تو كوني كي تقصد واحد على بالك سكو تو فا بروند سكو تو فا دوني. سي تو دوني طون تو فا بروند طون، يا با دو بروبليم. ما يمدلك ما تمدلو، ما تحبو يحبك، ما والو. بيناتنا القانون. قلت لك هنايا تروح وين نخدم هنايا السيرفيس سوسيو ما يمدلك حتى واحد، القانون يمدلك. يقدر واحد يعاونك باسكو تي سامباتيك، ولا واحد شويه يعطر لك بيكوز انت ماشي يكرهك بو دي ريزون. مي يقدر يدير لك والو. القانون بينك وبينه. فوالا تو سا الدولة تعطيك سا، القانون يمدلك سا. تو سوسي الدولة تعطيك سوسي. ما تسنى حتى واحد يمدلك. باش نتفاهموا خاوتي، سي با دي جون يفو دي جون انتيغر خدامين. اش هادي باينه. مي لازم قوانين كلاغينات اونتر نو. سي الدولة الجزائرية اون فو بروغريسي ونروحوا لواسمو تعرف واسمو دي زوبليغاسيون، والدولة تعرف واش. فهمت؟ ما كان ما يمدونا ما نمدولهم، وحنا ما نتعداو عليهم وهما ما يتعداو بيا. سي با فريمون راني غلط كي نقول هما، كاش هما حنا. فهمت؟ نكوني نو دوفوار، نكوني نو زوبليغاسيون. مع لو ريست با تري تري فاسيل. ما كاش دولة في العالم دارت ماشان بالعباد. غير نوت ريليجيون. نبداو بديننا الاسلام. الرسول صلى الله عليه وسلم اخير الخلق، ما دارش من راسو، دار من الكتاب. قانون الهي، طبق قانون الهي وجا شرح لنا قانون الهي. جينا العبد ما كاش منها هادي. العبد والو. جي بري ان اكزومبل، جو با سور ولا صحيح، مي سا ما دوني اون ايدي. فهمت؟ نتفاهمو تري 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 بيان بلي نوني با كيسيون تاع عباد وزعما كيجو عباد. ما كاش من هادي. العباد يفون ريان دو تو. سي القانون، قانون بيناتنا ونتكلوا على الله.
هكذا. Et le deuxième sujet, c'est le documentaire تاع هذيك لا 5. Tu te demandes le nombre d'Algériens اللي شافوه. C'est incroyable, on est tous branchés sur France. Il me semble que واحد ما يشوف النيوز في les informations ou ce qui se passe chez nous. On était tous branchés. Puis j'ai remarqué l'ambassade d'Algérie, le ministère des Affaires étrangères. Mais qu'est-ce que cette connerie? Mais c'est des trucs privés, c'est des compagnies privées. Ils disent tu n'as rien à voir, puis ils ont liberté d'expression. Et ils déroulent le documentaire, les ناس يشوفوه. Ok, tous كاع مضروبين بيمشوا بهذه لا لوا ولا هاد لا ريغ. شكون اللي يشوفوه بزاف؟ écoutez, vu le nombre d'Algériens اللي شافوا هذا البروغرام، هذا نجح، هذايا مسيو مسوس هذايا نجح dans son كي dans 3-4 ans يقول لك انا شافوني 4-5 مليون. بون مش ما كاش مشكله، انا جاب لي ربي دار بروغرام كيما يفهموا. بي انا ايما سامبلي كو سيتي ان تروك ميديوكر بصح ديال لا بوليمي اللي في وحدنا برك، ما واحد ما سمع عنا، والله غير واحد ما سمع عنا ولا واحد ما على بالو بينا. لي ريزو سوسيو وصلنا واسمو زعاك كونسبيراسي كونتر نو، واحد كتب لي جيوبوليتيك. ماشي كيسكو سا، واحد قالك علاش ما يديرش البروغرام على الحراق تما زعاك بوزيتيف. سافا با شي توا خو دوبي كون هادي الجورنال سا نا جامي ايتي ماشين تاع الحقيقه. يا دي جورنaux qui font de la propagande, des journaux il y a des journaux qui disent la vérité, ça les arrange. Et puis à la fin, les journaux, les médias, ils disent واش يتبع لهم. J'ai des compagnies privées, ils disent واش يتبع لهم. Si demain, ils savent en Algérie par exemple, ils achètent du journal, ils vont le dire باش نشروا هذاك الجورنال. يا هادي ما كاش منها، زعما كيجي ويحاكي ما كاش منها. Il y a des journalistes, les services secrets طبعوا لهم des histoires باش يقولوهم pour dénigrer des gens ولا باش يقولوا الصح. مي ما كاش منها. Il y a pas un journal ولا الميديا اللي تهضر الصح، كاع موتيفي بحاجه واحده اوتر. يعني je te dis, il y a des gens qui ماشي intégrité. Il travaille dans une compagnie, il veut vendre, il va te donner son opinion. Je pas parce que ça l'arrange, parce que c'est pas ta vérité. C'est pas ta vérité telle que tu la conçois. Tu prends le Mali, on va prendre le Mali. Gars, les journaux, je vous le média, ou plutôt la majorité تاعهم gars anti-Trump. Mais quand il y a des Fox News, ils sont pour lui, et il y a des gens, beaucoup de gens qui les chauffent contre Trump. ربح الفوت. لو كان تسمع دوك تروح دير يوتيوب والدنيا كاع الناس كونتر على ترامب. مي لا رياليتي دي شوز ربح les élections, il est là parce que الناس qui ont voté pour lui. Alors c'est pas toujours كيف تفهمها ولا فهمت. تعرف الجزائر كان on doit montrer une petite maturité. زعاك دار بروغرام. وانا جو با علاش هوني il y a certains parmi nous qui sont obsessés بواش تقول فرنسا. يقول كاين فرنسا، كاين l'Angleterre, كاين l'Américaine, كاين l'Italie. Votre pays, c'est vrai, il y a une affinité بين حنا وهما, mais c'est pas la fin du monde. Et ils sont libres de dire ce qu'ils veulent. Oh là, il faut pas que تسمع له là, tu le prends ça à cœur parce que فرنسا قالتها. كاين الناس اللي يمرضوا خو كوم فرنسا ما تشكرناش. La France ne tient pas la vérité sur nous.
ou la France ماشي الجزائر هما يقموا كيما يحبوا et ils vont leurs journaux vont dire ce qu'ils veulent فهمت et un variable حد يقولوا حاجة مليحة ما يتباعش الجورنال alors دينيغري تقول حاجة ماشي مليحة سور سي كاين شي ناس ولا يتفكروا 2010 en 2010 il y avait un Égyptien كان يسب فينا je me rappelle plus de ce connard et lui je vous assure que sa tactique mchette plus كان يسب فينا plus nous on regarde c'était des trucs de 3, 4, 5 millions par vidéo il faisait le bonhomme 4, 5 millions tu sais شحال المدخول ديالها $2000 ou $4000 ou $5000 par vidéo il faisait alors ما تقوليش il va abandonner ça ويقول لك مليحة وواحد ما يشوفها هو صاب خبزتو في هذاك الشيء et c'est ce qu'il va dire قال لك ماشي مليحة ويسبنا باسكو on a mordu في l'hameçon on a mordu flamme et ça se passe comme ça très souvent il y a des gens في الجزائر ومام في الجزائر هذوما اللي يديروا البوليتيك و je ne sais pas ما نعرفهمش انا ما نشوفهمش بزاف زي طوط ولا هشام ولا ils sont concernés par le nombre de gens اللي يشوفوهم ils sont pas concernés par la vérité تاعك وتاعي c'est leur opinion c'est vrai mais on m'a savoir Rabza il dit ses pensées il va prendre enfin il va pas changer de machin il va continuer parce que fait حكمة راهي حاكمة انا هذاك البروغرام والله العظيم غير دخل من ودن خرج من ودن فهمت داير شوف لي شوف il y a 25 ans ou 30 ans de ça une compagnie anglaise جاو للجزائر ils ont fait un reportage على l'USMA في وقت الإرهاب parce que c'est d'après eux زعما شغل في تم في stade c'est là que les gens pouvaient exprimer leur c'est une vérité c'est là où les gens كانوا يغنوا l'USMA rien de nouveau ils étaient pareil bis هذا البروغرام bis سقساوهم et ben finalement c'était pas beaucoup ce qui se passait en Algérie les jeunes ils ont repris le thème تاعهم تاع حضرونا وما عطاوناش وما تزوجناش وما عندناش طوموبيلات ونحبوا نعيشوا بيان سي باغي كيما هادوما سي باغي كيما هادوما والله غير سي شوف ما نكذبوش على روحنا في الجزائر اون في دو سا نيمبورت او تقصر tu prends ça un peu sérieux سي ما عطاوناش ما كاش ما عندناش مانيش نقول كاينه ولا ما كاش نتفاهموا هنايا نهضر واش نقصرها تروح maintenant que ce soit vrai ou pas حاجه اخرى كل واحد نخلي له ما عطاولوش وما قراش وهاد السبيطار هذاك سي با كل واحد واش شاف كل واحد واش راه جو ليس اوبن جو ليس اوفير جو ميكسوس فهمت انا ما je vais pas rentrer dans ce débat alors que ce qui s'est passé في الواسمو vraiment on a montré une maturité très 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 c'est pas une maturité c'est de l'immaturité il faut l'accepter ما تحبوش ما تشوفوش c'est tout ce que tu peux faire tu veux le débattre oui mais باش تمرض روحك وطلع السكر وتفهمها بلي c'est une conspiration contre l'Algérie هادي ما كاش منها هادي راه انت المهم كل عندك مشروع وهادو ما لا بلوبار اللي داروا الزدمه ça les intéressait باش الحراق باش يحمقوا البندير وانا هذاك الحراق جو مانتيان ديروه ومن حقكم ديروه با ماتنون هادي غير نسوها با ماتنون جو سري كونتر لو حراق دون خلاص البانديمي يا با دو بروبليم شاكان يقول المشروع ديالو قولوا الحقائق ديالكم من حقكم سي فو بونسي كو راهي الدعوه هكذا اونتريلو خرجوا ديفيلو باسيفيكمون وما تنساوش فرنسا
تهدر عليهم بيان باسكو شغل ولات كوم لا فرونس فو بيني ما ترقدوش مليح هادي je trouve ça dégueulasse la place il y a certaines personnes لو كان ما تهدرش عليهم فرنسا و bien ils sont pas bien و كان فرنسا تقطع فيهم ils sont malades يا ودي فرنسا ماهيش العالم فهمت il y a d'autres machins d'autres pays enfin je vous dis ça راني كثرت عليكم واقيلاتك je suis arrivé à la fin de mon parcours راه الكلب ديالي